جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرنے سارے بھین بھرا ٹھیک ہوسو، خوش باش ہو۔ اساں دعا ہے کہ اللہ پاک تساں ہمیشہ خوش رکھن۔ اج میری بیک گراؤنڈ پر تساں جگہ تک اسیں اندازہ تاں ہو گیا ہوسی کس جگہ اج موجود ہاں۔ اج موجود ہاں جی رٹھویا خریام برج پر، جو میرپور آزاد کشمیر نا سب نالوں بڑا برج ہے اور آزاد کشمیر نا وی۔ تے اس سائیڈ تکنے سو، ٹھیک ہے۔ تے باقی جی بالکل جی کچھ دن پہلے ایک خبر آئی سی کہ اس نی مشینری وغیرہ آ گئی ہے۔ تے تساں بھیناں بھراواں نال اساں وعدہ کیتا سی کہ انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی انشاءاللہ تساں کی اس نی جیڑی مشینری آئی ہے اس نا وزٹ کراں گے۔ اور دوسرا جیڑی کہ اتھے بوٹاں وغیرہ جو کہ میرپور نے اساں نے بھرا پار اسلام گڑھ نی طرف جانے، اور اسلام گڑھ تو میرپور نی طرف آونے، او وی بوٹ نے ذریعے۔ انہاں بوٹاں سٹے وغیرہ لگی سی پچھلے واری جلے آئے ساں، تے سننے چ آیا کہ او بوٹاں وغیرہ ہن چل گئیاں۔ تے سوچے کہ اپنے بھیناں بھراواں کی اپڈیٹ دیاں، کچھ بھیناں بھراواں کی کونی پتہ کہ بوٹ وغیرہ چلنی پئی ہے کوئی نہیں۔ تے انشاءاللہ اج نی ویڈیو تساں کی کنفرم ہو جائے گا کہ واقعی جیڑا بوٹنگ وغیرہ چل پئی ہے۔ دوسرا یہ ہے کہ انشاءاللہ اج نی ویڈیو تساں کی رٹھویا ہریام برج نی مکمل اپڈیٹ دیساں، تازہ ترین صورت حالات دساں گے کہ اس نا کم وغیرہ سٹارٹ ہویا یا کیا سین ہے۔ ویسے تو بہت سارے اساں جیڑا نے سوشل میڈیا تکیا جی عوام آنی کم وغیرہ سٹارٹ ہو گیا، لیکن اساں خود چل کے تکنے آں اور تساں بھیناں بھراواں کی ضرور دساں گے۔ تساں ایسا کرو کہ اساں نی ویڈیو کی لائک کرو، اچھا جا سوہنا جا پیارا جا کمنٹ کرو اور اساں یوٹیوب چینل کی ضرور سبسکرائب کر لوے۔ اور چلنے اج نی ویڈیو سٹارٹ کرنے آں جی۔ کتنا بے چین ہو کے تم سے ملا، کتنا بے چین ہو کے تم سے ملا۔ چھڈ قصہ ہن جان دے، کیوں اکھاں نے بھر آئیاں نے، کیوں گل چوں لاہن نوں پھردی ایں، جو ہتھیں گانیاں پائیاں نے۔ چھڈ قصہ ہن جان دے، کیوں اکھاں نے بھر آئیاں نے، کیوں گل چوں لاہن نوں پھردی ایں، جو ہتھیں گانیاں پائیاں نے۔ اکھاں وچ جی تے بھین بھراؤ، اساں پہنچ آئے جتھوں بوٹ وغیرہ اتھوں اسلام گڑھ نی طرف جانی ہے، اسلام گڑھ تو میرپور نی طرف آونی، جیڑا اڈا جا بنیا ہے۔ اس سائیڈ چیک کرنے سو، اے نیچے منگلا ڈیم نے پانی بالکل نزدیک پہنچے ہیں، تو پانی کافی زیادہ کم کر چھوڑیا نے۔ تو باقی جی اج سیڈ نیوز بھی ہے کہ اتھے بوٹنگ وغیرہ جیڑا نے کونی چلنی پئی، ٹھیک ہے، ایک فیک نیوز سی کہ جی اتھوں بوٹنگ وغیرہ چل پئی ہے، تے سننے چ آیا کہ سٹے وغیرہ لگی ہے، لیکن بوٹنگ وغیرہ کونی چلی۔ تو باقی انشاءاللہ تساں چل کے دینے ہیں اپڈیٹ۔ اے انہاں بھیناں بھراواں واسطے اپڈیٹ ہے کہ اساں کی بہت سارے بندے اساں کی اتھے ملے ہیں راستے چ، انہاں آکھیا جی کہ بوٹاں وغیرہ کونی چلنیاں پیاں، ٹھیک ہے، تے بھیناں بھراواں کی ضرور اپڈیٹ دیو کہ ادھر نہ آون، کیونکہ ٹائم ضائع کرنے، اتھوں آونے میرپور شہر چ، اتھاں آونے، ٹھیک ہے، اتھوں ٹائم ضائع کر کے جتنے بندہ کاکڑا ٹاؤن پہنچ جانا۔ تے لہذا جیڑا نے تساں جنہیں تک پکی کنفرم خبر نہیں ملنی، اتنے تک تساں ادھر نہ آؤ۔ چیک کرنے سو کہ باقی اے برج ہے، تے باقی اس نا ہن کیا سین ہے، انشاءاللہ نزدیک چل کے تساں کی ساری اپڈیٹ دینی ہے۔ باقی اساں نال موجود ہیں شمس بھائی، السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تے کیا سٹوری ہے؟ نہیں کوئی اپڈیٹ ملی ہے؟ پارا نا اساں نا خواب ہونا کہ اتھوں اساں جاں گے پار تے بھیناں بھراواں مشینری دساں گے، لیکن اتھا تاں آئے آں تاں آنے سٹے لگی ہے، کوئی بوٹاں وغیرہ نہیں چلنیاں پیاں۔ تقریباً 2 ویک پہلے آئے ساں اساں۔ 2 ویک پہلے اساں آئے ساں۔ تے الے بھی آنے سن۔ بے شمار سی، ہن ہے کہ گھٹیا تھوڑا۔ بہت زیادہ پانی اس ٹائم تو او اوپرا تک سے پانی، ہن پانی بہت زیادہ گھٹ گیا ہے، بہت زیادہ کم کر چھوڑیا نے۔ لیکن اے کہ آنے سٹے لگی ہے، اس وجہ تو اتھوں بوٹاں وغیرہ نہیں پار کھڑنے پے۔ ٹھیک ہے، میں سٹارٹنگ وچ جلے انٹرو لیا، میں بھیناں بھراواں کی مشینری اج جیڑا فائنلی دس چھوڑساں۔ اس طرح بھی اساں آن کے دس سکنے ہیں، لیکن ہے کہ اساں اس طرح اس راہ پر جاں گے، بھیناں بھراواں کی بوٹ پر سفر کر کے انشاءاللہ پار جاں گے، ایک نہ ایک دن تاں چلسی، کہنے ہو۔ تو باقی ہے بالکل ہے بوٹاں وغیرہ کھلتی ہیں۔ ٹھیک ہے، اے نیو اپڈیٹ ہے، پانی بہت زیادہ کم کر چھوڑیا نے، بہت زیادہ ہے، اے کچھ بھی نہیں ہے پانی۔ ٹھیک ہے، 2 منٹاں چ بندہ پار ہو جانا۔ تے سٹے نی وجہ بھی میرے اندازے نال شمس بھائی ہے اس کنی ہے کہ کیا پتہ پل نا کم وغیرہ نا سٹارٹ کرنے نا پروگرام ہے نے، کیا آخنے ہو؟ باقی فی الحال تو کوئی کم وغیرہ سٹارٹ نہیں ہویا جی، کوئی کچھ ککھ نہیں، اوہ پرانی جیڑا نا سسٹم ہی لگیا، او سریے شریے لگے نے بس، باقی کوئی شے نہیں اتھے تکنے سو۔ تو سین یہ ہے کہ اج موسم جیڑا نا کلاؤڈی وغیرہ ہویا، چیک کرنے سو، ہے اوپر ہے سورج، تے باقی بارشاں نا کوئی پروگرام وغیرہ بننا پیا۔ لیکن ایک اور چیز بھیناں بھراواں شیئر کراں کہ اس جگہ جیڑا نا بہت زیادہ سردی ہے، بہت زیادہ ہے اس ڈیم نے نزدیک۔ کیا ہے شمس بھائی؟ بہت زیادہ۔ تے تساں بازو شرٹ لا کے پھرنے پے ہو۔ شرٹ لائی گئے تاں ہن پھسی گئے۔ اچھا۔ باقی تے نیچے نہ ٹلے۔ تے کہ جیڑیاں جگہ پولی ہوئی ہے، تے کوئی پتہ نہیں ہونا کھسک جائے۔ تے باقی اے تکنے سو کہ بوٹاں وغیرہ کھلتی ہیں۔ فی الحال ہن انہاں نا کیا پتہ کیا سین ہونا، اللہ ہی جاننا کیا سسٹم ہے۔ جی تاں ہن اساں جا رہے ہاں دوسری سائیڈ، تے اس سائیڈ وی چل کے تساں دسنے آں۔ تے باقی جتنے اساں نے بھیناں بھرا تکنے میں، ٹھیک ہے جی، او جدوں وی اس جگہ پر سفر کرن تے اس نی معلومات جیڑی ہے پہلے لے لو کہ بوٹاں وغیرہ چلنیاں کوئی نہ، تے کہ بہت سارے بھیناں بھرا اتھوں آونے، اتھوں مڑ کے دوبارہ واپس جانے، تو اپنا ٹائم ضائع کرنے۔ لہذا جلے وی اس سائیڈ آؤ سفر کرنے، پہلے ایک دو بندے کی پچھ لو۔ تے ہن چلنے آں اس سائیڈ، تے ادھر تکنے سو کہ اے اجے اتھے چکڑ وغیرہ وے، اجے پانی تو صحیح خشک کونی ہویا۔ چیک کرنے سو جی۔ باقی اساں اے سی کہ چلو چلاں گے اپنے بھیناں بھراواں کی چل کے مشینری دساں گے۔ چلو فائنلی جیڑی ہے نا ووٹنگ وغیرہ چل پئی ہے۔ اساں وی سننے چ آیا سی، لیکن اے کہ لوک ایویں جھوٹی خبر پھیلانے جی، ٹھیک ہے، لوکاں کی آن کرانے نہیں تے۔ تے لہٰذا اس طرح کرو کہ جلے تساں اس سائیڈ پہلے کی جیڑا کنفرم کر لو، کسے اتھوں جلے روڈا ٹلنے اتھوں پچھ لو، اس سائیڈ وی گسنے بہت سارے بھرا آنے تے اتھوں واپس جانے نے۔ باقی اس دن شمس بھائی آئے سن، اتھے تک پانی سی۔ ٹھیک ہے، اج تکو کہ کتنا زیادہ پانی کم ہو گیا۔ آہو، مکمل اس زیادہ پانی سی نا، بہت زیادہ مطلب پانی سی، ہن تو بہت زیادہ کم کر گئے نا، بہت زیادہ۔ اے وی الے اے پانی سن۔ اے کہہ کس وجہ تو بنائے نے اے چیزاں، اے جیڑے اے پلر؟ جی تے اس سائیڈ تکنے سو کہ کوئی پلر وغیرہ اتھے پے ن، کیا پتہ کسے کوٹھی وغیرہ نے نہیں، یا کس نے پلر ہن، صحیح کنفرم نہیں پتہ۔ تکنے سو اے پلر ہن پے، اس سائیڈ چیک کرنے سو، او کافی پرانے پلر ہن۔ باقی اے نیچے جیڑا نا بوٹاں وغیرہ کھلتیاں ہن اس سائیڈ آلیاں۔ اتھے جیڑے نا دو بندے نے، اس سائیڈ آلے اور اس سائیڈ آلے، رار پار کھڑنے۔ چیک کرنے سو اس سائیڈ وی کھلتیاں ہن۔ باقی اتھے بطخاں وی ہن، او چیک کرنے سو۔ بہت زیادہ کم ہو گیا جی پانی۔ تے ہن شاید نکل اس نا پلا نا کم وغیرہ سٹارٹ کرن، ٹھیک ہے۔ اے بس اتنا حصہ رہنا، او اوپر کوئی اساں نے بھرا آئے نے، اے چیک کرنے سو۔ باقی اتھا اوپر وی بندے آئے نے، آواز آنی ہے اساں کی۔ جی تے بھین بھراؤ، تساں کی نیو اپڈیٹ رٹھویا ہریام برج نی مل گئی ہوسی کہ اس نا کوئی کم وغیرہ سٹارٹ نہیں ہویا، اور دوسرا بوٹنگ وغیرہ جیڑا ہے نا، او انہاں سٹارٹ کونی کیتی، سٹے وغیرہ لگی ہے۔ جلے اساں 2 ویک پہلے آئے ساں، الے تے سننے چ آیا سی کہ 2 دناں بعد او چلا سن، لیکن کونی چلایا نے۔ ٹھیک ہے، ہن اس نی وجہ کیا ہو سکنی ہے۔ تے دوسرا یہ ہے کہ کوئی وی اساں نے بھین بھرا جلے اس سائیڈ سفر کرنے ن، تے بندے کول کنفرم کر لوا کرو کہ جیڑا نا بوٹنگ چلنی ہے کوئی نہیں۔ نالے دوسری ہے کہ اساں تساں واسطے حاضر ہاں جی، جلے کوئی اس طرح سسٹم ہوسی تے تساں کی جلدی اپڈیٹ دیساں۔ تاں او فیر اساں یوٹیوب چینل سبسکرائب کر لو، جلے وی بوٹنگ وغیرہ چلسی اساں جلدی آن کے تساں بھیناں بھراواں کی اپڈیٹ دیساں۔ باقی اج وی اسے مقصد واسطے آئے ساں کہ بوٹنگ وغیرہ سننے چ آیا سی، چل گیا، اساں وی سنیا ہی سی، ٹھیک ہے، تکیا تاں اساں وی کون سی، ٹھیک ہے، کہ بندیاں آکھیا جی چل پئی ہے۔ اساں چلو اپنے بھیناں بھراواں کی اپڈیٹ دینے آں، باقی پلے نی جیڑی ہے نا نیو اپڈیٹ دینے آں کہ کم وغیرہ اس نا سٹارٹ ہویا کوئی نہ، مشینری جیڑی ہے نا اس نی پار کھلتی ہے۔ تے اس سائیڈ اس نا کم سٹارٹ ہوسی۔ ادھر تے تقریباً ادھے تو زیادہ مکمل ہے میرپور والی سائیڈ، اس سائیڈ تھوڑا رہنا۔ تے ادھروں اے کم، ادھروں انہاں کی نزدیک پینا، تاکہ مشینری وغیرہ انگاف سن، ادھروں انہاں کی نزدیک پینا۔ تے ادھروں اس نا کم سٹارٹ ہوسی۔ باقی ہن اساں اتھے تے ویسے ہور کم تے ہے کوئی نہیں اساں کی۔ ہن واپسی طرف ہی چلنے آں۔ تکنے کوئی پلے پر اج جیڑا ہے پلے پر وی اپر رش وغیرہ ہے۔ چلنے اپر پلے پہنچ کے اس نال گپ شپ ہونی ہے۔ ملاقاتیں یاد آ رہی ہے، وہ محبتوں کی باتیں۔ اک تارا وجدا وے رانجھنا نور محل دی موری، چل ویاہ کروا لئیے وے آپاں دنیا کولوں چوری۔ تیری بلی بلی اکھ دا کڑے، جدوں دا دیدار ہو گیا۔ تیری بلی بلی اکھ دا کڑے، تیری بلی بلی اکھ دا کڑے۔ میں مان نہ پایا، سچ جان نہ پایا، باتیں تیری آنکھیں تیری پہچان نہ پایا۔ تیرا ہسنا وی جنت اے، تیرا تعویذ جنت اے۔ تیرا ہسنا وی جنت اے، تیرا تعویذ جنت اے، تو جنت اے تیری۔ جی تے بھین بھراؤ، اساں فائنلی جیڑا اس برج نے اوپر آ گیا۔ تے باقی جس ٹائم اساں نیچے ٹل کے گئے ساں، اولے تے کافی زیادہ عوام سی۔ ہن تقریباً دو بائیک کھڑے نے، ایک اساں نا بائیک ہے اور ایک گڈی کھڑی ہے۔ تے مطلب ہے کہ او بندے جیڑے نس گئے۔ اس سائیڈ چیک کرنے سو۔ باقی اس سائیڈ شمس بھائی نے۔ شمس بھائی، اج نا کیا کوئی نیو اپڈیٹ ہے؟ اپڈیٹ ہے کہ بس انہاں چنگی نہیں کیتی۔ اچھا۔ ہمیشہ ہمنے دھوکا ہو جانا سا نا۔ پچھلی واری وی اساں جلے 2 ویک پہلے آئے ساں، اولے وی اساں نال جیڑا پرینک ہو گیا سی۔ اساں نی کوشش یہ سی کہ اساں بوٹنگ نے ذریعے پار جاں گے اپنے بھیناں بھراواں کی۔ بوٹنگ نے وی خوبصورت جے نظارے دساں گے اور جیڑی پار مشینری ہے، او دساں گے۔ ٹھیک ہے، جانے نا مقصد ہی اساں نا اس سائیڈ سی، کیونکہ اس طرح وی اساں جا سکنے، لیکن اس طرح نہیں جانا، اساں انشاءاللہ جانا تے اس طرح جاں گے انشاءاللہ۔ ٹھیک ہے، ایک نہ ایک دن تے بوٹنگ چلے گی نہیں۔ تے باقی اس سائیڈ تکنے سو راستہ وغیرہ اتھوں بند ہے۔ ٹھیک ہے، کچھ اساں نے بھرا جیڑے نے تھوڑے جے جیڑے اتھرے ہونے، ٹھیک ہے، موٹر سائیکل چانے، رکھنے نی سائیڈ، موٹر سائیکل توڑ اگے لے کے جانے۔ اے جگہ تکو، اتھوں موٹر سائیکل آر پار کرنے، ٹھیک ہے۔ باقی آ جی رٹھوعہ ہریاں برج، ماشاءاللہ تکنے سو۔ اور نال ہی تھوڑا جہا موسم جیہڑا کلاؤڈی وی ہے، اتھے دھپ وغیرہ وی ہے، تھوڑی بہتی مکس جہا موسم چلنا پیا۔ سردیاں نی جیہڑی آمد ہی آمد ہے، ٹھیک ہے، سردیاں وغیرہ آ گئیاں تے کافی زیادہ جیہڑا نا سردی ہو گئی ہے رات نے ٹائم اور صبح نے ٹائم۔ تے دوسرا ایہہ ہے کہ دھنداں وغیرہ جیہڑیاں پینیاں سٹارٹ ہو گئیاں، ٹھیک ہے، تے موسم جیہڑا نا بڑا گندا جہا ہو گیا۔ تے باقی پانی نا لیول وی کافی زیادہ کم کر بیٹھے۔ ہن اللہ کرے تے اس نا کیا پتہ برج نا کم سٹارٹ ہو جائے، ٹھیک ہے۔ تقریباً ڈیڑھ مہینہ ہو گیا ایہہ سننے پیاں، کم وغیرہ سٹارٹ ہوسی، کم وغیرہ سٹارٹ ہوسی، لیکن کوئی نہیں، کوئی ہل چل کوئی نہیں، دو یا ترے مشیناں کھلاوڑیاں نے۔ تے ہن اللہ ہی جانے کہ اس نا اگے کیا ہونے آلا ہے۔ تے دوسرا ایہہ سی کہ انٹرو وچ وی تساں دسیا سی کہ اس نی اپڈیٹ وغیرہ تے دے چھوڑی ہے، لیکن ہے کہ پار جانا سی، لیکن معذرت آلی گل ہے کہ اساں نہ جا سکے پار، ٹھیک ہے۔ ارادہ ہی اساں نا ایہہ سی کہ اساں بوٹنگ نے ذریعے پار جاں گے تے اپنے بھین بھرا، جیہڑے اساں نے بھین بھرا انہاں کی خوبصورت خوبصورت نظارے دساں گے۔ تے ایہہ سی اساں نی اج نی ویڈیو، آخری وار اس نا دیدار کر لو اس برجا نا۔ تے ہن انشاءاللہ زندگی رہی تے لاساں ہن جس طرح بوٹنگ وغیرہ چلسن، ٹھیک ہے، انشاءاللہ ضرور چکر لاساں اور اپنے بھین بھراواں کی ضرور اپڈیٹ دیساں۔ تے تساں وی بھین بھرا جدوں اس ایریے، اس جگہ پر سفر کرو، میرپور تو اسلام گڑھ یا اسلام گڑھ تو میرپور نی طرف، تے جتنے وی اساں نے بھین بھرا میرپور نے انہاں کولوں اپڈیٹ لے لو، یا پارلی سائیڈ جا رہے ہو تو ادھر کوئی بندہ تساں کول ہے، اس نے کولوں اپڈیٹ لے لو، ٹھیک ہے جی۔ تے باقی تساں اساں یوٹیوب چینل کی ضرور سبسکرائب کرے، جیہڑی اساں نئی اپڈیٹ آسی تساں ضرور پہنچ آسی۔ تے ویڈیو کی لائک کرے، اچھا کمنٹ کرے، اور ملنے ایک نئی ویڈیو چ۔ فی امان اللہ جی۔